داروخانه شفافرما داروهای طبیعی را به شما پیشنهاد میکند. اپیمیلیون پاستا برای با قوت کردن مردانگی بدن و همچنین برای حوصله را بلند کردن. مزه هنزل برای درد میان، دست، پا، ریماتیزم. روغن خلبه برای خنک گرفتگی گرده، پیشابدان، پروستات، سنگ و نمک گرده. سمیانوان برای اشتها و بزباله شدن. این سبب خدا شفافرما همه شما. همین شما زن گیرید از زنتون میترسید؟ پاپشوهاش میکشم، لباساش تخ میکنم. یحیی جون شما کی رو دوست می‌داری بیشتر؟ همراه دادتون خطی بودن خوب است یا همراه چطور؟ مادر جان و دل من، مادر تاج سر من، دنیا قشنگ و زیباست وقتی هستی برای من. یگون بار با پدرتون گفتید که برای چی مثلا ما رو پرتافتی رفتید؟ بعد مدت چی میگیری؟ من شما رو مسکویچ میگیرم. مسکویچ میگیری مدت؟ کی با شما گفت که شهریار دولت پدر شما؟ ها؟ بام است تو میگفتی بام است تو خیانت کردی بزنت تا کماز. بام است میگفتی بام است تو خیانت کردی بزنت تا کماز. یا مثلا زنتون گفت که یحیی این کارو نکن این کارو نکن. ایا میکشش. نه از زن نمیترسیم و حرمت میکنیم. این خود جواب میگه. دوستان عزیز برای همه شما یک جای کاری نو و مخصوص برای نفرانی که حجت رانندگی دارن شرکت تاکسی پارک رودکی پرو که در تمام شهر و ولایت‌های فدراسیون روسیه رسما با فعالیت شروع نموده است همه رانندگان تاجیکی که حجت رانندگی دارند به کار دعوت میکند. دوستان این شرکت در 3 دقیقه میتواند که شما رو به کار قبول کند و در 5 دقیقه الکی شما میتوانید پورا به کار خود شروع کنید. چیز دیگر رو باید درست بشیم که از مبلغی به دست آمده تنها 2% آن رو شرکت میگیرد و تمام، باقی 98% دیگر در دست خود شما است. و دوستان عزیز برای رانندگان تاجیک 30 عدد پوتیوفکا در یک ماه داده می شود و این پوتیوفکا به طور رایگان برای شما پیشنهاد می شود و شما می توانید کار خود رو ادامه دهید. این شرکت در برنامه‌های اینترنتی یاندکس تاکسی، یاندکس داستافکا و دیگر برنامه‌ها فعال است. با این رقمی که در زیر ویدیوی ما هست البته در تماس باشید و معلومات پورا رو شما می توانید از اینجا بگیرید. از تقدیمات توجیکون گروپ. دوستان عزیز سلام علیکم. با تماشابینان کانال توجیکون گروپ. البته مژده ما یک نورسی است که بسیار چهره زیبا دارد، خوش سخن است و البته با سرودهایش تب میلیون‌ها نفر را بریده میکند و به دست آورده است. یحیی دولتов سلام علیکم. چخیر یحیی جان؟ سلامتی خوب؟ اولون است. سال نوتون مبارک باشد. رحمت شما دامکا جان. سلامت باشید یحیی. ما به بختر خوش آمدیم. رحمت. سلامت باشید. تشکر. خب البته این یک هزلی سال نوی بود و یحیی من بسیار میدونم که شما بچه خپک میگویند شما رو درست است؟ بله. شما بچه خپک هستین؟ بله. سلام باشید. بیاید اول درباره شما یک کمتر صحبت میکنیم و بعد میگذاریم به سوالهای جدی برنامه و شما به همش درست پاسخ میگید. بهترین. یحیی دولتов چند ساله هستید شما؟ 8 ساله هستید. چند میخونید؟ 2B. صنفی 2B میخونید ها؟ بله. درس‌ها چه خیلی هستند در مکتب؟ زور معقول است خو؟ کدام درس دوست می‌دارید شما؟ ماتماتیکا، فیزیک، فیزیکا. خب ماتماتیکا 2 کاره 2 چند میشه؟ 2 کاره 2 4. 4 میشه ها؟ کنی شما یک سوال دیگه به من دهید؟ سوال نیست؟ سلامت باشید. خب یحیی شما کلان شوید کی شدن میخواهید کی شوید در آینده؟ ارتش ملیسا. حال ندارم اگه شو ارتش میشم اگه نشود. شما سرانده الکه شما سرانده بسیار موفق هستید میدونید؟ بله. میدونید که شما رو همه دوست میدارن؟ بله. از کجا میدونید که شما رو دوست میدارن؟ هر زمان توی اپا خواهرو چه اچوش میکنن. اچون میکنن شما بعد میدونید که شما رو دوست میدارن. بله. بعد شما یعنی آغوش میگیرید اون رو؟ بله. چی میگید شما؟ آغوش میگیرید چی میگید؟ هیچ. آغوش میگیرید اصلا. تمام. کی با شما گفت که شهریار دولتov پدر شما؟ خودم میدونستم. خودتون میدونستید؟ بله. یک نفر با شما مادرتون نگفت؟ نه. دوستان عزیز اگر شما رکلام دارید و میخواهید با ما همکاری بکنید پس با رقم‌های در آن همین اکران بوده زنگ بزنید. البته ما رکلام‌های شما رو در برنامه‌های خود جا میکنیم. با ما باشید. یحیی بهترین شما یک سوال دارید درباره مادر؟ چه خیلی است؟
مادر جان کن بیاد یک خونیدم رو مادر جان و دیر من مادر تاج سر من دنیا قشنگ و زیباست وقتی هستی برای من خدا گویم خدا جان مرا دادی مادر جان همیشه در پناهت نگاه داره خدا جان انا سالی نو هستم بله با شما میخواهید چی تو فکر کنم با شما کنی خواهش دل شما رو بفهمم که میخواهید در سال نو با شما چی تو فکر کنم هیچی برای چی یحیی جان شما کی رو دوست می‌داری بیشتر ایما بیبی من مادرتونه؟ بزرگ جانم دادم بهادر شما بهادر میگی چی گفته صداش میکنید بهادر بادر جان بهادر جان صداش میکنید بله. نه بهترین بیشتر میخواهید خط همراه بهادر باشید یا همراه شهلا مادرتون هرچی هر دوشون اگر مثلا یکیش بگن که نه شهلا با من میستد شما قبول میکنید فقط اگر مادرتون گفت که نه همراه من میسی با بهادر نمیستین شما زیق میشوید اگر هم خیلی بگید زیق نمیشه سلامت باشید دوستی جونیتون کی است شجا شادجان برای چی کمتر صحبتتون سوسه خیلی پاسخی خوب نمیدهید جوابی ناز گردونید برای ما یحیی جان یا خوابالود هستید قرد گلودرد هستید شما کی گلودر شده نمیدی نشر شدم برای چی آبی خنک خورده بعد چی باید ساکا خوردم که سیم خشت ساک هم خیلی کردن سلام باشه یحیی شما فقط تنها سرود خوندید همراه مادرتون یگان سرود خوندید ما کتی ایم چند تا سرود کردگیم کدوم سرود غریبی غریبی خوندید ها بله تماشا زیاد تماشا کردن ها بله. ما دیدیم بهترین با کجا میخواهید که برای تماشا بریم کجا رو تماشا کردن دوست می‌دارید شما همه جا باغ میروید بله لیمپوپو میروید بله باز کجا میروید روسیه روسیه رفتی و نزدیکی دوبای میریم دبی میری همراه کی میری دبی ایم بادر جان من برای چی میری دبی برای تماشا بله یا برای کلیپ تماشا تماشا ها؟ بهترین یک هفته 7 روز است لیکن 7 روز همراه مادرتون نیستی از روز دوشنبه همراه از دوشنبه تا پنجشنبه قطعی مادرتون هستید نه شما همراه از پنجشنبه تا یکشنبه همراه قطعی کی هستید شما دادم قطعی دادتون ها همراه دادتون قطعی بودن خوب است یا همراه چتون کدومش قطعی بودن هرچشون هر دوشون مثلا اون جایی که دادتون میبرد اون چیزی که دادتون میگیردن پدرکا و مثلا هر چی آیتون میگیرد بله چی میگیرد آیتون شما ده هرچی هر چی آخرین بار چی گرفته بود آیتون آخران این روز یالکا گرفته گمده همین روزه اکو یک سوال دیگر یحیی جان آیتون بهادر جان دادا جان ببین دادا جان بیبی جان از هر چورش کدومش همش شما دوست می‌دارید لیکن باز کم ترک کدومش بیشتر دوست می‌دارید همش یک خیلی دوست می‌دارید زیادتر کمتر نه برای چی مادرتون رو بسیار دوست نمی‌دارید دوست می‌دارید بهترین یحیی جان شما برای ما نگفتید که مثلا همراه شهریار پدرتون یکون دوید نخوندید نمیخونید یک جا نخونیم با نزدیکی میخونید کدوم سرود میخونید نامعلوم کی گفت به شما که همراه سرود خودش گفت یا شما گفتید خودشون یکون بار با پدرتون گفتید که برای چی مثلا ما رو پرتافتی رفتی گفتی یکون بار نگفتی چی با نگفتی مثلا اگه مور نگفت که شما نگفتید که شکایت کردید پدرتون بعد چه یک سرود خوندید که برای پدرتون ما رو پرتافتی رفتی گفتی سرودی برای پدرتون بود نبود فوتبال میکنید بله قطعی همه مکتب مونده میکنیم مکتبتون در فوتبال میکنید بله معلم جنگ نمیکنن شما رو جنگ در خونه چی درس میکنیم و فیزرا دونه میکنیم در خونه مادرتون جنگ میکنه اگر یکم گناه کرده چی میگن یا مثلا شما یکم چیز زده چی کستید مادرتون چی نمیگه شهلو چی نمیگه یکم بار جنگتون کرده است من میدونم که تلفنی شما در دست مادرتون است بله یکم کس از یکم جو زنگ زد یکم بار گفت که سرود یحیی را من گوش کردم همین سرود نغز بود من قطعی یحیی گپ زنم گفتم که
بله ягон мухлисатон қад шумо дар телефон гап зада بله از اپام زنگ میزن رحمت میکنم аз ҳар ҷо занг мезанан раҳмат меган بله ягонта шумо да ягон падарка рӯй кард بله чӣ рӯй кардан هرچی масалан аз мухлисотон чӣ падарка гирифтед шумо кани یازم موشینجا پدرکا کردم бо чӣ падарка кардан تلفن телефонам падарка кардан чӣ хел телефон سامسونگ самсунг бо чӣ падарка кардан тамом шумо ба ягон кас ягон чӣ падарка кардед بله чӣ падарка кардед خیرسک хирсак агар масалан ба ман ягон чӣ падарка кунед чӣ падарка мекунед падаркаи шумо барои ма чия چیزی خواهیم чизе хоҳем масалан ҳами соли нав одамода чӣ падарка мекунед шумо چیزی خواهیم شما чизе хоҳем بله саломат бошед агар ман бигӯям ки ҳами яҳёро ман мегирам хона мебарам яъне падаркаи шумо ҳами яҳё худаша яҳё манда дар кор мемонанд баъд мешавадам хеб ҳами падарка نمیدونم намедонед саломат бошед яҳё ва шумо ҳамроҳи ман меравед хони мо نمیدونم масалан агар иҷозат диҳанд меравед шумо بله меистед хати мо یا رو خواهیم است як рӯз не доим дига хати мо меисти барои чӣ намеисти хати ман یا روز مثل مایم بسر من میرید ба сартона мебиё мебара шуморо بله тамом яё худат суруд мехонӣ بله. сурудам гӯш мекунӣ بله ай ҳофизора кадомша гӯш мекунӣ بزرگ баҳодур ҷураев кадом шеърша медонӣ кадом сурудша медонӣ ягон суруди ҳамаш. баҳодурша медонӣ ҳамаш. ҳамаша медонӣ кани якташа хон хон кани кадомша медонӣ بام است تو میگفتی بام است تو خیانت کردی بزند تا کم است بام است میگفتی بام است تو خیانت کردی بزند تا کم است ай офарин ана мешидааст ку яҳё ина нағз хондӣ ана вақте ки суруд мехонӣ сурудам мехонӣ масалан ягон ҷоша хато мекунӣ ки мега ки яъне ҷаша ихехон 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 меганам ки мега бодурҷон ёрдам мекунад як суруда чанд бор мехонӣ یک بار як бор мехонӣ тамом бада ай нағз беҳтарин рӯзи зодрӯзи модаратонро медонед بله кай аст 5 ایلول 5 июл чӣ туфам чӣ падаркаш мекунед موشین мошин аз куҷо пул меоед баъд میخواموشین شعر не шеър мехонед آفیزی не баъд мошинам падарка мекунед гуфтед баъд пулш аз куҷо мегиред мошин мегиред шумо пули мошин аз куҷо мегиред аз ки мегиред شعر میخونم шеър мехонед кадом توی шеър میرم туй меравед пул кор мекунӣ пулам мегиред баъд очаҷон дакта мошин мегиред амхе маладес зодрӯзи баҳодурам медонед ки аст намедонед агар масалан ами фардо агар рӯзи зодрӯзаш бошад деражнӣ дорад баҳодур чӣ мегиред да баҳодур чӣ падарка мегиред دبی میریم дубай меред аз ҳисоби шумо аз пули шумо بله беҳтарин агар калон шавен масалан барои очаҷонтон барои шаҳло барои баҳодур калон шавен масалан чӣ кор мекунед чӣ ягон хонаи фасон мегиред ягон мошин خونه мегиред کوان чӣ میگیرم кор موشین мекунед میگیرم لیموزین گلیک лимузин гелик мегиред тамом بله баъд мада чӣ мегиред من شماده مسکریت میگیرم москвич мегиред мада 412 ҷавоб шавед назди ман мебиёед بله барнома кунем якҷоя ҳамин шуморо файрод мекунам барномада фақат барандо шумода савол метиҳам Бале. шумо барандода савол тинохӣ доред савол барандода Бале. кани намада чӣ савол дорем кани ман меҳмони шумо چند تا زن داری؟ ман чандта зан дорам بله рост راست шад شگین агар дурӯғ гум чӣ рост ша гав занам بله якта бовар кардед дута انگا نمیترسین شما аянга ҳамин шумо зан гиред аз занатон метарсед барои чӣ наметарсед я масалан занатон гӯя ки яҳё и коро накун и коро накун ایا بکشش خب نه از زن نمیترسیم و حرمت میکنیم این خود شما میگه یا حرمت میکنین بله با خونه میروبین کاسه و طبقه میشوین همین کاری مادرتون یگان تجدید یاردم میکنی در خونه بله کدوم کارشون یاردم میکنی
همه چیزه. مثلا اگر کاری که میای دیوانه تخت میکنم، میای خرید نچه پاپشوش میکشم، لباساش تخت میکنم. ای بیبیمم، ای ایمم، ای خونم. اختنا بعد اگر شغل گوید که خونه را روب میروبین؟ بله. خونه رفته میتونی؟ بله. پلیساس یا بجورو؟ اگه اختن خیلی کار نکده. ما نمیکنیم آخی یا جا میکنیم خونه میروبیم طبق میشویم طبق میشویم نه من طبق میشوم پیاله میشوم چوینینگ میشوم شما میشوین اگه اگه خدا زن کلمو نه ما همین گفتی شما حرمت میکنیم خب آفرین یحیی سلامت باشین انا یحیی در آخر برنامه این آدمایی که تماشا کرده استودن ما چی میگین در آخر بچه های غریب زنده باشه سال نو تا مبارک آفرین ملادیس خب انا اکنون شما دوشنبه بیاین ما در دوشنبه شما رو نگاه میکنیم خب بله حتما خبرگیری ما خبرگیر اگر نبیایم ما بهادرده شکایت میکنم مالی خب سلامت باشی یحیی جان نگاه کنید دوستان عزیز تماشابینان هرچند که یحیی صداش خسته بود نگاه نکرده به من برای شما آمد و در برنامه ما اشتراک کرد یعنی از این معلوم میشود که یحیی جان همه شما را دوست می‌دارد دوست می‌دارید یحیی بله اینجا برنامه ما نیست با انجام میرسد دوستان عزیز و فکر میکنم که البته در برنامه بعدی باز مهمونان دیگر رو نیز دعوت میکنیم و اوناشون صحبت میکنیم ما با یحیی جان خیر میگوییم یحیی خیر در درساتون برای نقص خونید مکتب خوب دوستان عزیز اگر شما رکلام دارید و میخواهید با ما همکاری بکنید پس با رقم‌های در آن همین اکران بوده زنگ بزنید البته ما رکلام‌های شما رو در برنامه‌های خود جا میکنیم با ما باشید